Tout le monde, bonsoir tout le monde. Chers auditeurs, le téléphone sur WhatsApp il est opérationnel pour les gens qui veulent poser des questions, participer au live. Le titre, il est clair. Ou le soulèvement ou l'esclavage. Ça me goûte révolution. Parce que je persiste à croire que Mohamed qu'on une révolution au Zaire, parce que maintenant la Siyasiyin, la Qiyada Siyasiya, الشعب قادر انه يفرز قياده سياسيه دونك ميم لو بوبل ان كابابل دو شوازير اون ديريكسيون بوليتيك مي لو سولافمون بوف كري اون بريسيون اكسترا اوردينير على لو بوفوار سي لير هذا نو سيرس كو لو بوفوار هذا بو اميليوري لا سيتوياسيون نتاع الشعب يعني الانتفاضه حقيقيه يعني انتفاضه ما قلتش ثوره لانه الشعب ما يقدرش يخرج سياسيين بون لا غالب لا يكلف الله نفسا الا وسعها وفقد شيء ثاني لا يعطيه بصح ان سولافمون يعني انتفاضه صحيحه عامه وشامله راح تخلي النظام هذا يحد من الاجرام نتاعو الاجرام نتاعو في شتى المجالات كذلك لازم الشعب ثاني يعني نطلب منهم انهم يقوموا بمحاربه الجريمه هما بعد لانه الجريمه النظام قاعد يزرع فيها في وسط ولادكم وفي وسط بناتكم وفي وسطكم يعني في وسط الأحياء نتاعكم دونك حاربوها انتما في وسط الأحياء دون شفقة ودون رحمة شوفوا اللي تحكموا هي بيع في ليروين وش نقول لكم قالوا أنا ما نقول لكم تما يخفاك العصا في يدك والحياة بحدك كذلك عسوا لي ليسي لي سوام لي جون اللي يروحوا للليسي واللي سوام كاين دي جون يتربصوا بالاطفال نتاعكم دونك يفو فير تري اتونسيون دوك ولا تحرب مع النظام هذا على كل المستويات مستويات الاجرام مستويات التعليم وهذا ما نقدروا نديروا فيها والو حد الان ربما تكون حلول من بعد المستوى السياسي ما عندناش حل لانه الشعب غير سياسي دونك ما فيهاش حل ما فيهاش النظام هذا نظام خبيث استعماري يقوم بالمهام نتاعو على احسن وجه Ah, Freeman, je vais répondre à ta question, elle est très importante. Donc, d'accord, c'est l'état là. Bon, Freeman, il y a une question pertinente. Pourquoi pensez-vous que ce peuple est toujours en mesure de se soulever? Quels sont les éléments qui vous laissent croire cela? Freeman, un truc sur Al-Bidderja, il y a une limada, ta donne, mais il te fait que le chab est capable de s'affaire. Ou. ولا كان قادر ينتفض وش هي الدلائل نتاعك يعني شي الحوايج اللي يبينوا لك باللي الشعب قادر ينتفض دوك نجاوبك انا فريمان جو تو ريبوندر دابور ان فرونسي دابور سي با كو جو بونس كو لو بوبل اي توجور ان ميزور دو سو سولفي جو كونساي او بوبل اي جو سويت كو لو بوبل سو سولف بالدرجه مانيش قاعد نفكر والله عندي قال علامات انه الشعب سوف ينتفض نتمنى انه الشعب ينتفض وانا انصح بالانتفاضه لانه الشعب الجزائري في عمليه قتل معلن مبرح القتل يا جماعه او موش غير ما نجيبوا مثال من الواقع حاليا الطفل ريان ربي يرحمه سقط في بير توفى ربي يرحمه في معاناة نتاع 5 أيام والله ما عندناش لي زيليمون اكزاكت مي ربي يرحمه على كل حال فيكتيم في الجنة ان شاء الله وربي يرزق والديه كيما نقولوا حنا الصبر الطفل ريان طاح في بير عانى 5 أيام ومات العالم بكل يتبع في القضية هذه شحال من طفل مروكي والله جزائري والله تونسي يعاني أسابيع في المستشفيات ومن نقص الدواء ومن نقص الأطباء ومن النظام الصحي مش مليح يموت وواحد ما يسمع به كيشفنا احنا باللي الخطة اللي يخدم فيها أيمن عبد الرحمن بيان سور بإعاز من الاستعمار
تحت قيادة بون تبون مسكين بون تبون ان بتي بوندي فوالا عاش مع السيستم كوم ان بارازيت كوم ان بواسون روج فوالا دوك يستعملوا فيه باش يديغاجيو حوايج بزاف. الشيء اللي قاعدين يطبقوا فيه درك هما ديفالوي لو دينار او ماكسيموم ا اون فيتاس اكسترا اوردينير باش يلحقوا يعني الدينار للحقيقه نتاعو الحقيقه المره تاعو اللي هي 21 22 بارابور لورو ولا الدولار 190 ولا 180 ما على باليش مانيش حاسبها قد قد. دونك انا نتمنى انه الشعب ينتفض باش ينقص من عمليه القتل الممنهجه لانها عمليه قتل ممنهجه نتمنى انه ينقص منها. جو برون ان ابل. الو الو مساء الخير مدام. الو مساء الخير. مساء الخير مسي رحماني واش راك لاباس؟ الحمد لله مرحبا بك. الحمد لله. J'ai essayé de vous appeler plusieurs fois, je n'ai pas pu vous joindre. Bon, c'est pour demander de vos nouvelles bien sûr et je vous annonce que la maman دايم الله يرحمها. ربي يرحمها. Toutes mes condoléances. ربي يصبركم ان شاء الله وان شاء الله مغفرة وان شاء الله ان شاء الله الجنة ان شاء الله ان شاء الله مع الشهداء والمجاهدين ربي يرحمها مجاهدة ان شاء الله تلتحق بدار الحق ان شاء الله يا ربي امين يا رب العالمين. بون revenons au sujet du live monsieur Rahmani la situation hnaya je vous dis franchement l'élite est démissionnaire. L'élite est démissionnaire. Ils sont en train de tout faire pour partir. Et ils vont laisser le petit, enfin pas le petit, le peuple moyen démuni de tout et désemparé. C'est vrai. Donc l'élite algérienne, vraiment, c'est décevant. C'est décevant. Je crois qu'on peut pas compter sur eux. On peut pas compter sur eux. والله يا مدام ليليت شوفي سامحيني شوفي لي دابور يفوك نتفقوا يفوك نسمات داكور وش هي ليليت ما هي ليليت justement c'est une j'ai posé une fois une question je l'ai posé si vous vous rappelez قلت لك شكون هي ليليت وين راهي ليليت برافو اكسلون جاوبتك انا هذاك الوقت ولا ما جاوبتكش وي Mais on avait un brin d'espoir quand même. Sophia, madame, le brin d'espoir, le brin d'espoir, c'était très simple. Le machab, c'est une union fait une action. Même quand l'action. Il y a un itihad fait un amel, même quand l'action. Il y a un amel. Il y a un amel.